پاڻ گڏجاڻي جو اختتام ڪنداسين لطيف سائين جي بيت سان ۽ بيت جيڪو آهي سو سر يمن ڪلياڻ جو بيت. اڄ سر يمن ڪلياڻ جو بيت پڙهان ٿو ۽ اهو بيت يمن ڪلياڻ جا ته هو کوڙ سارا عنوان آهن ان ۾ موکي جا بيت به ان ۾ آهن جنهن ۾ شرابن جو ذڪر آهي ۽ ٻيا مختلف جيڪي آهن سي انهن جا به ذڪر آهن پر خاص ڪري جيڪو عشق جي جيڪا آهي ڪيفيت آهي جيڪو عاشق سان جيڪا گذري ٿو عاشق جي جيڪا ڪيفيت آهي آئون ان حوالي سان جيڪو بيت پڙهندس. هاڻي لطيف ان عاشق کي چئي ٿو، ان عاشق جي ڪيفيت بيان ٿو ڪري ته جيڪڏهن تون عشق ڪرين ٿو، جيڪڏهن عشق جو توکي سڌ آهي ته تون عشق ڪرين ٿو ته توکي طاقتور ٿيڻو پوندو، توکي پنهنجو جيڪو توکي سينو سپر ڪري بيهڻو پوندو. پر جڏهن ڏسي ٿو لطيف ڏسي ٿو ته اهو عاشق ۾ اهي خوبيون ئي ڪونهي ڪو. هاڻي اهو ڪچو آهي. اهو عشق ۾ ڪچو آهي. ان ڪچي هجڻ جي ڪري جيڪو آهي سو هو ان کي اها ٻڌائي ٿو ڳالهه ته اڃا تو ۾ جيڪو آهي سو اها عشق جي جيڪا آهي سا جيڪا چوٽ آهي سا توکي تون ان ليول تي آهين ڪونه. توکي توکي عشق جي چوٽ لڳي آهي تون جيڪو اهو برداشت ڪرين اها شيء تو ۾ آهي ئي ڪونه. ان لاء لطيف ان کي ڏاڍي خوبصورت پيرائي ۾ ڳالهه ٿو ڪري ته اڃا تو منجهان ڪک ڇتي رت نڪري. اڃا تو منجهان ڪک ڇتي رت نڪري. منهن ۾ معشوقن جا ڪيئن جهليندين گهاء. اڃا تو منجهان ڪک ڇتي رت نڪري. منهن ۾ معشوقن جا ڪيئن جهليندي گهاء. سو تون ڪڄاڙيا سڪڻ جون سڌون ڪرين. مهرباني سائين.